اے ڈوڈو کوں گنجا نہ کروائے۔ کدھر ہے؟ ڈوڈو گنجا نہیں ہونا۔ اس کو گنجا کروانا ہے۔ میں گنجا نہیں ہوں گا، میری ماما نے کہا میرا کلمہ سیٹ کروانا ہے بس۔ ڈوڈو شاہ، آپ جاؤ۔ ڈوڈو شاہ۔ سارے اوپر چھوٹے چھوٹے ہو جان۔ آ جائے۔ جاؤ، جاؤ، جاؤ۔ کلمہ۔ پنجا لڑو پہلے۔ میرا کم نہیں پنجا لڑن دا، جا توں۔ ابے نال لڑیا کر۔ آپ لڑو اب۔ میرا زور ختم ہو گیا، مجھے بخار ہے۔ بابا، بابا، وہ لڑنا پڑے گا۔ میں ہار جاتی ہوں، پنجا نہیں لڑا سکتی آپ کے ساتھ، مجھے بخار ہے۔ او، مجھے ہرا دیا۔ میں تیکوں آکھیا کہ شاگے نہیں بغیر آتا، میں ونڄݨے، دیر تھیندی پئی میرے کوں۔ ونڄ، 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 جا۔ شوز تیرے، شوز۔ او شوز نہیں پہنے، بس اٹھا کے جا۔ چاہیے نہیں، میں چاہیے۔ جا تو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہیں؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو تے ول کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ویورز، تقریباً 3 مہینے تھی ڳئے میݙے 5K subscriber complete تھیوݨ اچ نہیں آئے۔ کہیں مہربانی کرو، جیڑھے سبسکرائب کیتی ودے وے، انہیں کوں ہک ریکویسٹ ہے کہ تساں میݙے چینل کوں شیئر کرو فرینڈز نال، فیملی نال، جنہیں جنہیں کوں تساں ڄاݨدے وے، حجت، کوئی میݙے نال پیار محبت، کوئی احسان، میݙے 5K subscriber پورے کرواؤ چا۔ صرف 300 رہندے پئن، ہک ݙو ݙینہہ دے اندر اندر اے 5K subscriber پورے کرواؤ چا۔ تے ویورز، جیں ناشتہ کرݨا ہووے، بسم اللہ، ناشتے دے وچ اڄ کدو تے روٹی پاݨی، جیں کھاوݨا ہووے تاں پہلے آکھی ٻیٹھی ہاں، بسم اللہ، میں کݙہیں کہیں کوں روکیا ڳیا نہیں۔ تساں سارے کھا سڳدے وے، اگر کھا سڳدے وے تاں، نہ تاں میں آپ کھاندی ہاں۔ تے ویورز، ٻیا کیا آہدی ٻیٹھی ہاں میں، ہاں، ہوں ویلے تساں فرسٹ کلپ پہ ݙٹھا ہوسی، اتنا گند مچیا پئے نا اڄ گھر دے وچ، اتنا گند، کیونکہ تہاکوں پتہ ہے او وݙے میاں صاحب، میݙا وݙا بھرا اذان حسین آیا ہویا ہے، تے او ٻالیں دا وی ٻال ہے، معصوم ٻالیں نال، حیدر نال رل تے اتنا کھیݙین تے اتنا گند کیتے نا، تہاکوں کاش میں ݙکھا سڳدی ہاں، لیکن نمی ݙکھیندی کیونکہ میں خود کوں شرم آندی، اتنا گند مچا پئے، ہک ٻئے دے اتے پاݨی سٹے نے، پاݨی، کیچڑ اتنی، ٻال۔ تے حیدر صاحب ڳئے ودن ڈوڈو کوں گنجا کرواوݨ، اڄ تہاکوں ڈوڈو گنجا وی ݙکھیساں۔ ہاں، ہک مزے دی ڳالھ تاں ݙساں تہاکوں، ڳئی بھلاں۔ اے روٹیاں نظردیاں پئن، زگ زیگ، اے زینب نے پکائن۔ اے ݙیکھو، اے چنڈ ہے کہ اے چنڈ ہے، ٻئی اے چنڈ ہے، اے وی روٹی ݙیکھو۔ ماشاءاللہ پکا صحیح کیتے، لیکن گول کائنی۔ ٹائم تھیندا پئے تقریباً 12:30 دا، تے ویورز تہاکوں ݙس ݙیواں کہ ساݙا ناشتہ وی تے دوپہر والا کھانا وی ہکو ہی ہوندے، کیونکہ ول اتوں شام تھیوݨ پئے ویندے، ول دوپہر پتہ نہیں کیڑھے ویلے آندی ہے، ساݙی سویر ہی ہے تے دوپہر ہی ہے۔ میں آکھیا گند تاں اونویں کیتی کھڑی، ہݨ ونڄ تے پاݨی بھرا، پہلے پاݨی سنبھیساں، بعد اچ کم کریساں۔ خیر، اڄ گودا کم جلدی جلدی کریندا کھڑے، پاݨی وی بھرے، وݙی کینی وی بھرے، چھوٹی وی، تے نال میکوں لڳدے کولر وی اڄ بھرے۔ اڄ کم فٹافٹ کریندا کھڑے۔ اڳے جیں تہاکوں ݙسیے میں، انہیں ݙوہیں رل تے اتنا گند کیتا ہی نا۔ ول میں اینکوں آکھیا، میں کہ بندے دا پتر بݨ تے توں میکوں فرش دھو ݙے، باقی کم میں آپ کر گھنساں۔ ایں آکھے ہک شرط تے دھو ݙیساں جو توں میݙی ویڈیو نہ بݨاویں۔ میں آکھیا کینا بݨیساں۔ ہک دفعہ فون چا تے ڳئی آں تے ول لڑݨ پئے ڳئے۔ میں ولا بیڈ دے تلے لک تے ایندی ویڈیو بݨائی۔ میں ݙیکھو اے کیویں کم کریندا کھڑے، ویڈیو تاں ول ہی میں بݨا گھدی ہے۔ ݙیکھو اینکوں۔ میں جو حیدر نال لڑی ہاں کہ توں صفائیاں کر، گندی توں کیتی، تاں اماں سیݨی اپݨے پتر نال ہیلپ کرویندے ودن۔ حیدر جیڑھیاں صفائیاں کیتیاں ویورز، یا تھیاں ہویاں تہاکوں نظردیاں پئن، اوندا اندازہ تاں تساں خود ہی لا سڳدے وے۔ اوندے صفائیاں کرݨ دے بعد ول میں آپ ݙوجھی دفعہ وائپر چا تے پاݨی کڈھیمی تے بعد اچ میں آکھے پلی وغیرہ مریساں، صاف ستھرا کریساں۔ او اوندیاں صفائیاں تہاکوں نظردیاں پئن، کیویں او اپݨیاں صفائیاں کر ڳئے۔ سارا گند، جتیاں، ہر شے ٻاہر، جیڑھی شے ہے او دھوتی ہے، ٻاہروں سٹی ہے۔ میکوں آپ کوں سارا کم کرݨا پئے ڳئے۔ ݙوجھی دفعہ او پہلے آپ چا کراں، اوہو سکون نال تھی تاں ونڄے۔ میں کہ حیدر دے انتظار اچ ٻیٹھی رہ ڳئی۔ میں کہ چلو اے کریندا پئے، ایں جیڑھیاں کیتے نو تاں ولا اے ݙیکھدے پئے وے۔ سارا گند اونویں دا اونویں لاتھے تھیا۔ اے ݙیکھو، اے ݙوجھی دفعہ صفائیاں میں کریندی پیاں۔ اوویں تہاکوں پتہ ہوسی، جݙݨ میݙی واری ہووے، ہنے ݙیہاڑے کم زیادہ ہوندے۔ تے فائنلی سارے گھر دیاں صفائیاں کر گھدے می، تھک وی ٻہوں ڳئی ہاں۔ خیر، کم وی سارا تھی ڳیا، ہݨ فری۔ ڈوڈو دی مما کوں فون کیتا، میں آکھیا بھئی ڈوڈو کوں بھیجو۔ آ ڳئی، ڈوڈو دے ٹکلو ݙیکھݨے۔ آ، میں چج کے میرا ٹکلا آ ڳیا۔ ہاں؟ اس کے دانے ہوئے میز والے۔ میرا گنجو، دانے ہو گئے؟ ہاں، اس نے میرے زخم پر ہاتھ لگایا، پھر ادھر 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 سارے اسی لیے کروائے بعد میں۔ گنجا کروا دیا بھیا نے، حیدر بھیا نے گنجا کروا دیا۔ یہ دیکھو، کالا کالا۔ آ جاؤ، دھوپ ہے۔ کالا کالا، پتہ نہیں کیا ہوا اس کے۔ ٹکلا چمکدا کھڑے، آ جاؤ۔ تیل لگایا۔ ٹکلا نہیں ہے میرا بھائی۔ یہ دیکھو، اس کے کچھ کالا کالا ہے۔ ہاں، آ جاؤ زہان۔ آپ ہی آ جاؤ، آ جاؤ۔ دھوپ ہے بھائی۔ میں چاہتی کہ میرا ٹنڈو پیارا لڳدے۔ گنجا، گنجا وی پیارا لڳدا ودے، ہے نا؟ ہاں، پیاری شکل تو پیاری ہی رہنی ہے۔ ہاں، شکل تو ویسے وی پیاری رہنی ہے۔ میرا ڈوڈو تاں ٻہوں پیارا لڳدا ودے۔ ڈوڈو، گنجا کیا کروایا؟ ہیں بھیا؟ ارے با، حیدر بھیا۔ چپل ماری تھی۔ ابھی گنجا، پیچھے دیکھو۔ گنجا۔ امی کوں ݙیہدی پئی، ٹینڈو دا اشارہ کر تے آہدے میں گنجا۔ پھر بھی خوش ہے۔ ہاں۔ جب سے گنجا ہوا خوش کر کھیلنے جا رہا، سو ہی نہیں رہا۔ اپݨا گنج لکاوݨ دی خاطر، ڈوڈو پہن کے دکھاؤ کیسے پہنا ہوا تھا۔ اے اپݨا ٹکلا لکاوݨ دی خاطر سویر دا ہیلمٹ چا تے ڳلی وچ پھردے ودن۔ ہیں؟ ہاں، اے ایندے داݨے نکلے پئے ہن ڈوڈو صاحب دے سر وچ، ول ساکوں گنجا کرواوݨا پئے ڳئے۔ اے حیدر بھیا دا، اذان بھیا دا ہیلمٹ چائی تے ودے تھیا، اے ݙیکھو۔ آہدے میرا گنجا کوئی نہ ݙیکھے۔ ڈوڈو۔ اوئے۔ ماریا۔ توں موڑو، توں مارے۔ ہاں۔ مار کیوں رہے ہو؟ بدتمیز آ۔ ویورز، امی دی شام والی چاہ، بسکٹ آپ کھا ڳئے؟ تے اڄ دے شام دے کھانے دے وچ بݨدے پئن کڑھی پکوڑا۔ اے تہاکوں بݨاوݨ دے بعد ݙکھیساں، کیونکہ ٻہوں خرچ والا کم ہوندے تے ویڈیو کینا بݨ سڳسی۔ میکوں ذرا پلاویں آ چا۔ اچھا ویورز، اے تاں ہے وے میرا شام والا کھانا، مطلب رات والا ڈنر تھی ڳیا۔ اے حیدر تھوڑی جئی چٹنی بݨائی ودئی، اوندے نال تہاکوں پتہ ہے میں کڑھی پکوڑا بݨایا می۔ کڑھی پکوڑا بݨ تاں صحیح ڳئے، لیکن پکوڑے تھوڑے جئے سڑ ڳئے ہن۔ تے امید کریندے تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر ولاگ اچھا لڳا ہووے تاں میرے چینل کوں لازمی لائک، سبسکرائب، شیئر، کمنٹ تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ ملسوں ہک نویں ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔